وزٹے خاص کر بوتگ، خصوصی کارے ترکمنستان ءَ، اود ءَ بلوچانی درگیجگ و افریقہ ءَ کار کا۔ اے حوالہ، اے سفر ءِ بابت ءَ و اے چے وڑا چیزے تو گوشت کنے بابت چیزے؟ واجہ زاہد، ما اے بارو من ترا گوشیں کہ 98 ءَ ما اولی بارا شت ترکمنستان ءِ بلوچانی سرا پٹ پول ءِ خاطرا۔ ہاں۔ تو اودا تقریباً 100,000 بلوچ آباد انت۔ او آ درا بلوچی ءَ گپ جننت۔ ہاں۔ اے یک مزنیں، اچھا، آئی دومی مزنیں صفت ایش انت کہ 1935 ءَ بلوچی زبان اولی وارا ہمود ءَ شروع کنگ بوتا۔ اچھا۔ عبداللہ اللہ داد مردے بوتا کہ آئی ءَ بلوچی کتاب نمشتہ کرتا۔ اور اسٹوڈنٹ ہم وانینتا، ٹیچر ہم جوڑ کرتا۔ ہاں۔ آئی ءَ استیں رومن اسکرپٹ ءِ تہا ہما ٹائم ءَ استیں 1935 ءَ، 1935 ءَ، اے کتابانا، آ کتابانا منی گورا ہست انت، آوانی کاپی۔ تو یعنی بلاہیں رولے۔ نون ہم بروئے ترکمنستان ءِ تہا آوانی زبان ہم زندگ انت، ثقافت، دود و ربیدگ ہم زندگ انت، اور آ بلوچی ءَ گپ جناں، آ شمئے ہے پروگرام نا شری ءَ چاراں۔ پدا 98 ءَ پد 99 ءَ ما افریقہ شتاں۔ افریقہ ءَ اودا افریقہ ءِ ایسٹ افریقہ و سنٹرل افریقہ بلوچ آباد انت۔ ایسٹ افریقہ ءَ چونکہ کینیا، تنزانیہ، یوگنڈا استیں ایشانی تہا، او کینیا، ایسٹ افریقہ ءِ تہا تنزانیہ، اودا استیں خاص کر ممباسا۔ ممباسا۔ ممباسا استیں بلوچی اسٹریٹ ایں۔ ہاں۔ تو روئے پورا ٹیکسی ءَ بگو ترا باہم اودا بلوچی ماسک ایں، ہاں۔ بلوچی کمیونٹی سینٹر ایں۔ نوں تو منا جست کنے کہ بلوچ اودا شتگ انچو۔ ہاں۔ یہ پرچگیز کے وقتے، پرتگالی کے وقتے آتگ انت، دا استیں اومان سرا، ہاں۔ اومان سرا قبضہ کرتا، او گو انڈیا بزنس کرتا، تو اومان سلطان ہم آتا بلوچستان آباد بوتا، وتی ملک اشتا۔ تو مزنیں وقتے ادا آباد بوتا و پدا بلوچان زرتا و اودا بلوچان جنگ کرتا، اومان اشا پرتگالیان گپتا و گلینتگ اشادا۔ نون ہمودا دو کلات ہستنت۔ ہاں۔ جلالی و میرانی۔ جلالی میرانی۔ ہاں، یہ ہر دو کلات فورٹ کے ہستاں، ایشانا پرچگیزان جوڑ کرتا۔ بلے ایشانا ہما دو برات بوتگنت، آوان ایشان سرا جلال و میران بلوچ بوتگنت کہ آ مروچی ہم مسقط ءَ تروئے جلال و میران ناما چی زانگ باں۔ وقتے کہ ایسٹرن افریقہ ءِ ہما سواحلی، ہاں۔ ہما سیاہ پوستیں مردمانا معلوم بوتہ کہ اومان ءَ استیں ایشان در کرتا استیں، ہاں۔ پرتگالیانا۔ ہاں۔ تو آہان اومان سلطان ءِ کرا وتی مردم دیم داتگاں کہ مارا استیں مدد و کمک کہ ما استیں پرتگالیان شہ ایسٹ افریقہ ہم در کنگ لوٹاں۔ ہاں۔ تو اودا استیں اومان سلطان پدا آتا، شدا بلوچ زرتا، و چیزے مزروعی عرب بوتگاں، اودا شتا جنگ اش کرتا، و پدا اودا چے استیں پرتگالیان درش کرتا۔ ہاں۔ ہما فورٹ جیسس گوشنتی عیسائی کلات۔ ہاں۔ ما وت شتا 1800 و چیزے ہمود ایک زام ایر ات بلوچانی۔ ہاں۔ تو پدا جاگہ ءَ بلوچ گورنر بوتا، جاگہ ءَ عرب بوتگاں، پدا ما عرب گوتی سلطان ءَ، اومان سلطان ءَ مڑتگ ءَ نہ منتگ اش۔ پدا اے بلوچ گوں ہما عربان ہم جنگ اش کرتا اومان سلطان ءِ خاطرا۔ ہاں۔ تو مروچی اومان ءِ تہا بلوچانی ہما قدر و منزلت انت، ہاں۔ آوانی عزت و شرف انت، اے بلوچانی ہما ایمانداری، اے ہمانی اومان ءِ خاطرا قربانی، ہاں۔ وفاداری ءِ سبب انت کہ سلطان قابوس بلوچانا سک دوست داریت۔ ہاں۔ او ہمے خاطرا بلوچ اودا کہ ہستیں، شہ جالہ ءِ منصب ءَ بگرے تو جنرل ءِ منصب اسکان ہستاں، پائلٹ ہستاں، بزنس مین ہستاں۔ اودا اے وڑیں بینک، اے وڑیں آفس نے اومان ءِ تہا کہ آئی تہا بلوچ نیستیں۔ اور دومی ایشی کہ بلوچی جنینانی ڈریس کہ ہستیں، ہمے بلوچی دوچ ءَ اومان ءِ نیشنل ڈریس ءِ تہا شمار بیت۔ اومان ءِ؟ آفیشل، سلطنت آف اومان، اومان۔ مسقط، ہاں۔ کیپٹل انت۔ ہاں۔ آدا اے بلوچی ڈریس ہستیں، ہاں۔ اومان ءِ ہستیں نیشنل ڈریس ءِ تہا حساب بیت۔ تو اومان ءِ تہا بلوچانی بلاہیں رولے، و بلوچاں بازیں قربانی داتا، و واجہ سلطان قابوس ہم لک ستا ءِ لائق انت کہ آ بلوچاں ہما مزن عزت و شرف داتا و تو مزن منصبان آتا و سر۔